እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ንሎም መዓልቲ ብዛዕባ እተን ሓሙሽተ ክራውን ወይ ድማ ሓሙሽተ ሽልማታት ክንዛረብ ኢና። ቴዎሎጂያን ኣይዲዮሎጂ ገሊአን ሓሙሽተ እኒ ኣመንቲ እዮም ብሉ ገሊኦም ከዓ ይፈላለዮም ርእይዎ ስለ ዝኾኑ ንሕና ኣበይ ኣብ ኣይዲዮሎጂ እንታይ ኣሎ ቅዱሳን ክትፈልጡ ማለት እዩ። ኣብ ፃዕዳ ዓለም ብሓፈሻ ክትፈልጥዎ ስሕተት ንምባል ኢቴክስታይም ናቱ ብኣእምሮ እውን ዝዓበዩ እዮም ዝበሰሉ እኦም መፅሓፍ ቅዱስን ክዕቶም እዮም ዝፈልጥዎ ማለት እዩ። ስፔሻሊ ኣሜሪካውያን ኩሉ እዚ ኮንኮርዳንስ ዝፃሒፉ ዘሎ ብኣሜሪካውያን እምበር ብኤርትራ ወይ ኢትዮጵያዊ ተፃሓፈ ኮንኮርዳንስ ዓጅ የለን። ናይ መፅሓፍ ቅዱስ ኮንኮርዳንስ ኣብየ ናይ ክፍለ ዓለም ጥቀመሉ ሰብ ብኣሜሪካውያን ተፃሓፈ ኮንኮርዳንስ እዩ። ናብቲ ዲተይል እቶም ደይ ትፈልጡ ክትፈልጡ ማለት እዩ። ኣፃዕሚቆም እዮም ንመፅሓፍ ቅዱስ ዝፈልጥዎ ማለት እዩ። ንሶም ስሕተት ትብል ቃል ከውፅዋ ማለት እዩ ወይ መስሓቲ ትብል ቃል ከውፅዋ መፅናዕቲ ከካይድ ኣለዎ መፅናዕቲ። ስለዚ ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ስላሴ ብዛዕባ ትሪኒቲ ሕቶ ዘለዎ ንበዓል ኦንሊ ጂሰስ ንበዓል ዮሃ መሰኻኽር ባዕሎም እንታይ ኢሎሞ ኣብቲ ናቶም ማለት እዚኦም ካባና ኣይኮኑን ኢሎም ስሕተት ይብልዎ ወይ ከዓ ክርስቶስ መንፈስ እምበር ብስጋይ መፀን ዝብል ስሕተት ይብልዎ ወይ ከዓ ንበዓል ምርቡር ዝበሃል እምኒ ቤተ እምነት ከዓ ስሕተት ይብልዎም። ብዛዕባ ብፍላይ መንነት ኣይደንቲ ኦፍ ክራይስት ናይ ክርስቶስ ማንነት ብፍንጫል ድወዝዎ ሰባት ኣብኡ ኣተኪሮም ይሰርሑ እንታይ ይብሉ ንሶም ብዙሕ ቤተ እምነታት ኣይ ቲንክ ኣብ 2004 ኣቢሉ ኣብ ሃገረ ግብፂ ከለኹ ብፓልቶክ ትምህርትታት 12 ትምህርትታት ገሊፀ ነይረ ስሕተት ትምህርቲ ድብልዎ ስሕተት ትምህርቲ ኣየና እዩ ዝብሉ ናብዚ ክንመፀ ኢና ማለት እዩ። እቲ ካልእ ግን ማለት እዩ እቲ ካልእ ግን እንታይ እዮም ዝብልዎ ንሶም ናይ ሓሳብ ምፍልላይ እዮም ዝብልዎ ናይ ሓሳብ ምፍልላይ። ንኣብነት ቅዱስ ቁርባን ይድለኩም ዘለኹ ቅዱስ ቁርባን ድራር ስለትብል ታቃል ድራር ስለትብል ምሸት ክትከውን ኣሎ ዋ ይብሉ ገሊኦም ድራር እያ ትብል። ስለዚ ድሕር 16 ድራር ጎይታ ኢሎም ኣንቀፅ ኣለዉ ሳምፕል ይምበር እዚ ከዓ ንጎም ፋርስን ትወስዶ ትኽእል ኢኻ ድራር ሲት ስለዝበለስ ምሸት ክኸውን የብሉ ድብሉ ከዓ ኣለዉ ኢስ ኦኬይ ነናቶም ርድኢት ጸሎት ክጅምር ከሎካ ዕውድ ድኸውን ቀዳማይ ቆሮንቶስ 14 ብመንፈስ ጸሊ ድሕሪኡ ብኣእምሮ ስለ ዝብል ብመንፈስ እያ ክጅመር ዘለዋ መጀመርያ ብቋንቋታት ድሕሪኡ ብኣእምሮ ክፅለ ዘለዎ ደው ጳውሎስ ከምኡ ኢሉ ኖ ኣነስ ብእምሮ ክፅሊ ከለኹ ይሰማዓኒ መጀመርያ ተነሲሐ ኣመስጊነ ንኣምለ ገፅ ኣምላኽ ርኤ ዘሚርአ ብልሳን ፅሊ ዝብሉ ከ ኣለው ኖ ፀገም የለን ናቶም ርዲ ኣብዚ እንታይ እዮም ዝብልዎ እዚ ኣስተምሮ ኣይኮነን ልምምድ ከምኡ እናበለ ብዙሓ ርእስታት እንታይ ብሎ ናይ ኣስተምህሮ ፍልልይ ስሕተት ትብል ቃል ከተውፀቱ ኮንካ ግን ሙሉእ ብሙሉእ ማለት እዩ ሙሉእ ብሙሉእ ስሕተት ትምህርቲ ዝምህሩ ኮነ መስሓትያን ቃል ብቓላ ማለት እዩ ክንመፅኦም ኢናሶም መን ስሕተት ትምህርቲ ድብል ናቱ ብጣዕሚ እዩ ከቢድ እዚ ቃል ዝኸተውፅኦ ማለት እዩ። ካልእ መንፈስ ኣለዎም ትብል ስለ ዘለካ ናይ ኣምላኽ መንፈስ ስለዘየስሕት ካልእ መንፈስ ኣለዎም ኣጋንትልውና ምባል ትመፅ ስለ ዘለካ እሱ ኣታሕታት ጉዳይ እንድዩ ካልእ ግዜ ክንሪኦ ኢና ማለት ስለዚታይ ክብል ደሊ እየ ብዛዕባ እዚ ኣኽሊል ካ እንታይ ብልዎ ሕጂ ሓሙሽ እኽሊል ንቅዱሳን እዩ ቴዎሎጂያን መምሃራን ዓበይቲ ኣለው ስሞም ክጠቕሶም ዘይደሊ ኖው ሓሙሽኡ ነንበይኒ እዩ እዝገበረ እዚ እዝገበረ እዚ ንተፈላለዩ ከ ኣለው ናይ ፀጋ ኣስተምህሮ ዝምሩ ከዓ ብዛዕባ ዝተፈላለየ ኦፒንዮን ኣለዎም ነስታይ ብሎ ናይ ትምህርቲ ናይ ምርዳእ ፍልሊ እምበር ሓደ ፍሉጥ ማለት እዩ ኣዝዩ ልዕሊ ሽሕ ድኾነ ናይ ባይብል ትርጉማት ኣውፅኡ ብዘርግሐ እሱ ክዛረብ ከሎ ሕጂ ዛረብ ሞ ክፅንዖ ከለኹ ሓደ ግዜ ዝረኸብክዎ እዚ ናትዩ ኦፒንዮን ይብለካ ኣብ ዓለምና ዘሎ ኣብያተ ክርስትያናት ካብ ናቱ ኮንኮርዳን ዝተለቅሐን ሰብካ ንምህራ እንታይ ኢሉ ናተይ ኦፒንዮን ልክፍ ትገድፈልካ ባዶ ናትኩም ሓሳብ ተለኩም ከዓ ድእምን ጥቕስ ተለኩም ብሉ እምበር እዚ ሰብ ኣይዚ ኣይናቕፀልካን እዩ ናተይ ናባይ ንዓ ከምኡ ድበሃል ነገር የለን ናባይ ናባኻ ንድመፅ ሰብ የለን ናብ ተረዶ ኢ ድኸይሰብ ቅዱሳን እዚ ብስለ ተሓትት ከምኡ ናብ ከምኡ ክትበፅሐ ደለየ ደለኹ ግን ሎም መዓልቲ እሱ ክመፀ ደለየ ደለኹ ሎም መዓልቲ ግን ዛዕተን ሓሙሽተ ክራውንሲ ዛዕተን ሓሙሽተ ዓይነት ኣብ ሰማይ እንረክበን ዓይነት ሽልማት መፅሓፍ ቅዱስ እንታይ እዩ ዝብል ንሕና ኣብየናይ ቦታ ኢና ንዋሳእ መፅሓፍ ቅዱስ ብንፁር ከምስኡ ተተሓዘ እንታይ የጠንቅቐና ሕጂ ናበይ ንኸይድ ኣለና ፅባሕ ካብ ንመፅእ ቨሪ ኢፌክቲቭ ኣርእስቲ ፅባሕ ካብ ንጅምራ እንታይ ክንገብር እዩ ዝግባአና ክርስቶስ ይመፅእ ኣሎ ተባሂልና ንባዕሉ ኣብ ብዙሕ ከይከድኩም መርዓት ንሕና ክንምርዖ ናብ ሰማይ ኢና ንብል የስ ናይ ምልሶት ኢልና ኮ ተዛሪብና ኖ ይብሉ ከዓ ሕጂ ፍላይ እዚ ኖርዝ ኣሜሪካ ዘለዉ ፔንቴኮስታል ዘቐምጥዎ ሓሳብ እንታይ እዮም ደንበብክዎ ኦረዲ ተመርዒና ኢና
ምክንያቱ ኣብ ራይ ዮሃንስ 4 ሓደ ነታ መርዓት ክትሪአ ንዓ እዩ ዝብል ኦረድ ዝተመርዒና ኢና ወይ ድማ ክርስቶስ መርዓት እያ ዘላቶ እዩ ዝብል ንመርዓቱ ክወስዳ መፂን ድና ንብል ዘለና እዚ ኦረዲ ተመርዒና ኣካል ክርስቶስ ስለ ዝኮናስ ከምቲ ሰበይቲ ኣብ ሰብኣይ ምስኣተወት ሓደ ኣካል ትኸውን ንሕና ከዓ ኣብ ክርስቶስ ምስኣተና ሓደ ኣካል ንኸውን ከምኡ ከዓ ክርስቶስ ኣካላተ ኢኹም ካብ በለልናስ ኦረዲ መርዓት ኢና ኣቲ ተመርዒናና ዝብለው ይቕበሎ እዚ ከዓነ ግን ብምንታይ ፈላለዩ ንዝብል ሕቶ ንዓይ እዛ ኢደሎጂ እዛ ኣይፈልጦን ኣይኮንኩ እንታይ እየ ድብል ግን ከምቲ ልክዕ ዓብ የማን ኣምላኽ ተሰዊርና ዘለና ብመንፈስ ፅባሕ ከዓ ብኣካል ከድና ናብኡ ንስወር ንግለፅ ከምቲ ልክዕ ኣብ መንፈሳዊ ዓለም ኣብ እግዚኣብሔራዊ ዓለም ተቐዲስኩም ንበሃል ፕራክቲካል ከዓ ብቅድስና ክንመላለስ ዝግባአና ከምቲ ልክዕ ፀዲቅኩም ንበሃል ፅድቅና ዘይተረኣየ ውሽጥና ተፈፀመ ሞ ብኣካል ከዓ ንገልፆ ከምኡ ከዓዩ እቲ ተመርዒኹም ዝብል ዘሎሲ መንፈሳዊ ሓሳብ ኮይኑ ብኣካል ግን ኣብ መወዳእታ ዘመን ድግለፅ እየ ኢለ ድምህር ስክሉ እቲ ሙሉእ ስራሕሲ ግዜን ሰዓትን ኣለዎ ኣብ ባይታ ክግለፅ ባሃል ስለዝኮንና ማለት እዩ እዚ ፈርስ ኣብቲ ውሽጣዊ ነገራት ኣተኩርና ንግዳም ንመፅእ እምበር ከም ፈረሳዊ ቤተ እምነት ካብ ግዳም ንውሽጣይ ንመፅእ ኢና ኢና ንብል ተንክዩ ንባዕሉ እቲ ጳውሎስ ካ ይሕፅኩም ኣለኹ ሰብ ዝብል ተበጊስናይና ከምኡ ዝበልና ሕጂ ግን ደልዮ ዘለኹ ብዛዕባ ተን ሓሙሽተ ኦፊስ ክዛረብ ቅዱሳን ብዛዕባ ተን ሓሙሽተ ኦፊስ ክዛረብ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ቁፅሪ ሓደ ሎም መዓልቲ ንዛረባ እታ ኣኽሊል ኣብ ሰማይ እንቕበላ ኩሉ ኣማኒ ዝቕበላ ኩሉ ኣማኒ ትወሃቦ ሰማይ ምስከደይ ሃሌሉያ እዛ ኣኽሊል እዚኣ እንታይ ትበሃል ኢልና ኣለና ኣኽሊል ፅድቂ ስለዚ ፀደቕካ ትወሃብ ኣኽሊል እዚኣ ዘይትምልከቶ ሰብ ተሎ ዓለማዊ ጥራይ ክኸውን ዝኽእል ዘይ ኣማኒ ጥራይ ክኸውን ዝኽእል ንክርስቶስ ዝኸሓደ ጥራይ ኣዘይትምልከቶ እዚኣ ሰማይ ምስከድናስ ብዘይ ክሊል ዘሎ ኣማንስ የለን ኣማኒ ኮይኑ ብዘይ ክሊል ዘሎ የለን ነዚኣ ካልኣይ ጢሞቴዎስ 4:7-8 ከምኣይ ኣትብል ኦ ማይ ሎርድ ጂሰስ ክራይስት ካልኣይ ጢሞቴዎስ 4:7-8 ኣነ ኣብኣታ ሓይዘ ዝዛረባታይ ኣነ ግና ኢሉ ጉያይ ወዲአአ እምነተይ ሓልአ ሕጂ ከዓ እቲ ብጎይታ የሱስ ተዳለወለይ ኣኽሊል ፅድቂ ክቐበል እኸይዳ ኣለኹ ስበለ እዚ ግን ኢሉ ንዓይ ጥራ ደይኮንስ ነቶም ዝዳሓኑ ብዘይሓልፍ ፍቅሪ ዘፍቅርዎን ዝፅበይዎን ከዓ እዩ ስለዚ ኣኽሊል ፅድቂ ተንክዩ ንመን ትምልከቶ እንተኢልና ንኩሉ ኣማኒ እዩ ዝምልከቶ ሰናይ ገድሊ ተጋዲለይ ኦኬ ተነጥቢ ከነምፀድና ደለዋኡ ረእይዎን ኢኹም ሎክ ሰናይ ገድሊ ተጋዲለይ ሓንቲ ፀሓፉለይ ትጉያ ወዲአ 2 እምነተይ ሓለ 3 እንታይ ብላ ኣሎ ሰናይ ገድሊ ተጋዲለ ጉያይ ወዲአ እምነተይ ሓለ ስለዚ ደጊም ጎይታይ ትፃድቕ ፈራዲ በታ መዓል ዝህበኒ ኣኽሊል ፅድቂ በታ መዓልቲ ዝህበኒ ኣኽሊል ፅድቂ ቅዱሳን ኣኽሊል ፅድቂ ክትወሃቡ ኢኹም ኣብ ሰማይ ንመን ኩሉ ኣማኒ ዝደኸመ ኾነ ዝበርትዒ ማእከላይ ልበል ዝሓዘ ኾነ ዝደኸመ ኣለዎ ኣኽሊል ፅድቂ ኣለዎ ኣኽሊል ፅድቂ እዚ ማለት ንሓጢኣት ከም ማይ ሰትዮ እንታይ ማለት ኢሉ ሓንቲ ሓፍቲ ብቐዳማይ ከም ድሌትካን ኣብ ድሌትካን እናኾንካ ትረኽቦ ከም ድሌትካን ኣብ ድሌትካን እናኸድካን ትረኽቦ ሓጢኣት ወላ ከማ ደስምዕ ኖው ኣይፋል ምድካምን ብሓጢኣት ምፅዋት ምሕረት ኣምላኽ እንዳበልካ ፀጋ ኣምላኽ እንዳበልካን ነንበይኒ ድብል ዘለኹ ኣነ ጎይታ ኢየሱስ ተቐበለ ኩነነ የብሉን ሮሜ 8:1 እቶም ብክርስቶስ የሱስ ዘሎ ኩነነ የብሎምን ወንጌል ዮሃንስ 5:24-35 ቃል ይሰምዕ ካብ ሞት ናብ ሂወት ሳገር እምበር ናብ ፍርዲ ከቶ ኣይቀርብን እዩ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወዲ ዘይብሉ ግን ቁጣ ኣምላኽ ነብር እምበር ኣብኡ ነብር እምበር ንሂወት ኣይርኣን እዩ ቅዱሳን ጎይታ የሱስ ምስ ተቐበልኩም ተሓፂኹም ኢኹም ነዚ ነገር እዚ ክትቅበሉ ኢኹም ካብዚ ነገር ደተራርፈኒ እንታይ ትብሎ ነገር ኣሎ ትልኩም ኣብ ጳውሎስ እንታይ ኣሎ ክጥንቀቕዎ ዘለኩም ቁፅሪ ሓደ ጉያኹም ወድኡ ይኹለፍ ዲቲ ጉያ ትልኩም የስ ይኹለፍ ዝጀመርኩምሞ ጉዕዞ ዝጀመርኩምሞ ጉያ ዝጀመርኩምሞ ሂወት ዝጀመርኩምሞ ተወፋይነት ነዚኣ ጉያ እዚኣ ነዛ እምነት እዚኣ ሓልውዋ ካብ ሓሙሽተ ነገር ተጠንቀቕላ ነዛ ጉያ እዚኣ ሓልውዋ ክሳዕ መወዳእታ ዝዕገስ ግና ክድሕን እዩ ዝበለ ነዚ እዩ
نزاق ويا زي نزاق اللي زي أخي تحس سيدان بحموش أنا جرك فتنكم خير قطرة حادي زبتنكم فتنا قدسان قطرة حادي أب إمنتكم سدات كم تسألكم خير أب تحسكم ما دلهم هيوت أب تحسكم ما دلهم إمنت أب تحسكم ما دلهم تأوعت أب تحسكم ما دلهم ويا بدي بوبو بحوي بحفتي بزمات ببيتسب بختمة بهاجر بمنجستي سدت كم تسألكم خالي قطري حادة إذا استوعلو نزيب أولوس مسكير لهم مسكير انت سولونك إيه أبقى داماي سولونك إيه سلستة سلستة رأيوه قداماي سل قطري حادة بمكرة أطلع أخفتنوكم خالي كس هادي دوكم خالي كما يو عد نازب لوه انت إيه إنات بهالي ناي أمريكا سي آي إيه إنات بهالي بهزب مالك زرب سلاسة قرشم أبولي أوم ناتا بحالي أو خوي دوم أوالدنا والدو وداتنا وداتنا حد دوم راخوسي أم زي أم نوين نوين ناتا بحالي تقوط إركا you know إزو هلو زي ناتا بحالي شم كاخا غفو أخانا يقدنيو مكرا كتقولكم إزا أمنا تزيع قطر حادة بمكرا مخنيات يدلوكم دلنخ بمكرا مخنيات أمنتهم زحادة قوب زحات يوم بمكرا مخنيات زاهي وزيع زحادة قوب زحات يوم مكرا مخنات زام قد زي آز حد قوة بزحتهم مكرا مخنات زام اسمر زي آز لقاء وابزحتهم زا أخلي تصدق تصبح حكيت ملكتهم نحور تسانا بتوا بزحتهم قدسان سب أين بز مخنات قدي فوان دخدا أنستي أنستم بز مخنات قدي فان أم دخدو بدك أم تقط قطن تدب دبون دك أم تسأل أم أب جزا وش تخم قوان أزنبرو أم أنت خم زلوا فلوت بمخنات زمنا تزي قوي يا ودي إيه أمنتي حلي يا إلك حلوا ذا أمنت زيا حلوا ذا أمنت زيا كابخليل ده ترفع كان قدرت تنكر ما كراي يس يس بتعمل تنكو بزمت بزمت أدى أبو حو حفت بيتسب ولدهم سبع أيك سبع يتخا سدت كم تسألكم مخيلي سألائي سيطان بقوم كتك مخيلي تمنشو سيو أنا فرحيكو أي لوم سب سدلكم لوم باولوس أقل قلوم سب أتينا مسكده قبر هوارات عصر شو عطر يخم لهم كاب حادق سا عصرته مسوات أسدت سبرتعو دب دابي تحفل لهم سبتا سلونك إيه أبكا دامي سلونك إيه سلستة سلستي منال بات سنكل كلي لكم كي تخوني لوكو أي لوم سنكل كلي لكم كي تخوني لوكو أي رأي وقدسان أو ماي لورد قدامي سلونك إخر رأينا رأي وقدسان زي قدامي سلونك إيه بزت أباز حدا كوسن كل الكابل نزخم تبدبنا نسخاتكم بعد خاتكم تفتحهم ما نتمه تسحونا بوان جل كرسوس نعمل خا جل قال نص خاتنا عكم زعب أمنتكم كهدا عكم لا أخنايو بك سن كل كل كي تبلو إلي سن كل كل كي تبلو إلي سن كل كل كي تبلو إلي you know نتيميتوس مسكده ازيوم داعي لباولوس نعاي كوزي حدا قوني نزوم حد الشول دو حجنا مدحان دمو تدعا كتبو بلو من ديوم قدسان بمكرا اختحلفونا قدني مكرا ناكزي ابير فقاديو مكرا ناكزي ابير فقادي ادب لكم دلو ناكزي ابير فقاد لكم كل لغو زي ابير سي بمكرا كتحلفو كتققكم دلو ديكونا سيطان نزام نزي اخفتنا خلو سي اكزي ابير يفلتيو اكزي ابير يفلتيو كنكتل سلازهنا مسانا تنحو بهواري حنا الشم تداليو زلقا فيديو تات باقو متانك متساكو نزاقيا حساندو وإذا دول توقو نصفحة قالت أقافل تتنس التداليو كيبرون منيستري سكول @gmail.com بمصحاف ناي مزقابة حابريتا كترغبو وي أبتحت زولو لين بمتقام تمرت مصحاف قدوس كتمزقابو كم اتخلو اند حابرنا كم اون بهواري حنا الشم استدالو مصحاف تن سيديتاتن نمركب بزاب سكرين زولو تليفون قطري يرخونا إذا نايت أقا أقل قلوت نبوزحات متانك بطيه إجامكم بممركات تخافال إزبارخات كتكونو التداليو نايزي منيستري بارتنرشيب ويحابيركم عيات متانك تكونو أب كيبرون بارتنرشيب @gmail.com
بمصحاف وي بزي اب سكرين زولو تليفون لخبنا نسخاتكم بروحاتي ماتيو وسرا بعيم عرف قد حدا نابزا مدريد تبهال بلانيت كقلق الكولو كريستوس يسوس من فاس قدوس كا بديابيلوس كفتن نابرخاو تياتلوك ماتيو وسرا بعت حدا من فاس قدوس كا بديابيلوس كفتن سو من فاس قدوس يفلتني يرو يفتن كم زلو يفتن كم زلو ديابيلوس كم زفتنو كعي ديابيلوس شمو حدا اتفتاني ايتو بحيلو تفتاني فتنكم كي كوون فتاني فتنكم كي كوون كم بلكمي يا بير سمس غني يخن فقد حموشه قداماي سلونكي سلسته فقد حموشه سلازي اني دما كاون نجوك عجس مخال مسانكم منالبات تفتاني فتنكم كي هلمو صعرنا كنت كي كون امنتكم انت خفلت ازل اخو صعري كنت كي كون تفتاني فتنكم كي كون امنتكم سيطان كاب تصوع له 29 ناس مات حدي فتانيو ازي حجي حزنا يودلنا الزمن فيري سيريس ريفايبال كمصي بيتخريستيان نفس دت تاتيا تتنكو بيتخريستيان نفس دت تاتيا عبر ريفايبال مسكونه مجرشا زمن بيتخريستيان كسددي داس واي شو عت عمت مكرخن حل فينا نزبلو احواتنا توم اوبينن داخبركو انتي بلانه نو نو اوريدي مكر الله بيتخريستيان اوريدي مكر كابتا غويتا تقبل الله سام مكر الله كريستوس كاب تقبل الله فيليب 129 رايو فيليب 129 كاب حبرته سب تقليل كان لها اوريدي زدي غويتا تقبل قال لوان حبرها خالي قلمك خالي رايو تقبلكم لو غويتا جميلكم رايو سدت غويتا تقبل كايل منصف انصف تقبلك كايلن فرناش تاتي حب زنا عاد بلاك بيت سب يلن نو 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 واي نو واي مش حقا الى بعدنا مسح نمول على ملاقط خونا لباولوس سدت فقد املاخ اتباي زريخمو حجونا بايت سمعو زلهم قدلي كومو زبل اندا بصحكم ابي اباي تاريخهم تسديده هو تصريفه هو تغفعه هو كاب كتمهمكم كل خريخمني هو امليتكم من بليتي هو هادي مريخمني هو تقبلوا وزبخكم بصخليلو تقبلوا اباي ريخم ما يخميلو بلا على خوني كونكم دزارب دلخيلو كومو زبل اندا بصحكم سالا كريستوس ما انتو مكراخ تصقبنبر لوك ما كراخ تصقون بر بوخ تأمنو تراي كونن صقات وهيبكم دل ما كراخ تصقون بر دي سامع على النجر كذا بتميت بتسمي بعرقان زي ابير كمهرك لا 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 زي اي توتال انت صارت مرتن النجر انا دبل دلو بمخنيات وانجل نو وانجل بمن باركه نو وانجل بمن غاركه ما كراخ امصالك اللي صلاي انا ويتا تقبل كل جزي كاب غزا تباريره ويتا تقبل كل جزي سدراي عين فلتك كان نايلو من بحبر حدا دمسي وانجيل ابز نغر كل جزي وانجيل ابز نبرنا لو جزي وانجيل ابز نغلغلنا لو جزي سدت الله تقطقتنا اودي قوم امرت قطقطومنا تغفعنا تصرفنا نبلعسي ان حدا جزي واملخ نزان جرانا نجرى الى درار لتناول وانجيل وانجيل سدت العد عد خيد كله انا مالك سران حمشن سران شي حجي سران شو عطل عمد غير خبز قلقل وانجل سدت يلند بالمهرو قال املا خا يكون نو وانجل بمن باركان وانجل بمن غاركان فليون فليون زين بيري سيرس زارب الله املا بحمام املا بدخنت املا بزي مكنوان املا بمعاتي مهري دبل تمرتي اي دغفوني قال املا خا يكون ندبل دلو انا زبل دلو سيد انسي ادبل دلو امنتكم كفتنو يخئل امنتكم كفتنو يخئل ايو كتقلل إخوم تتبعيوه كتصرف إخوم تتبعيوه كتوقع إخوم تتبعيوه أنا قنا ها حلاقات يسوس كريستوس أفسقايا اللو ملكتو موها حادة سبلا حكيب بلاني لو ساينا اللو بسقايا لو نربع حادة كودلتا قروف كيلكاب أولوس دامين بناي حقي أيهود سلسان شعاتن قزي أمدوق عوخا نربع حادة كودلسيو حموشة قزي خايلكا أباوت ميتن تسعان حموشة قزي أبزبانو مالتي مركب تسيراتني عسرت ربعت معلت اي بلعنا نيستنان مكروك على قرنطس عسرت حده كاب حدا رايوه قال قرنطس كاب اوكي قال قرنطس عسرت حدا راي قدسان دخونو مخان قال قال بقال يزارب اغزابير سمسكن يخون قال قرنطس عسرت حده يا فقد عسران كلتن جميره خن بوبي فقد عسران كلتن
ዕብራውያን ድዮም ኣነ ኸዓ እስራኤላዊ ድዮም ኣነ ኸዓ ዘር ኣብርሃም ድዮም ኣነ እውን ኣገልገልቲ ክርስቶስ ድዮም ከም ፀሉል ዝዛረብ ኣለኹን ኣነ በልፆም ብፃዕሪ ሕልፍ ዝበለ ማእሰርቲ ሕልፍ ዝበለ ብመውቃዕቲ ፀብለል ዝበልኩ ብዙሕ ግዜ ካብ ሞት ኣብ ሞት ዝበፃሕኩ እየ ፍለይዎ እሞዚ እንዲ እዚ ጳውሎስ ዘይኮነን ካብ ሰዓርቲ ኣፀቢቕና ንበልፅ ኢና ዝበለ እወ እዚ ጳውሎስ ዶ ኣይኮነን ማእልያ ዘይብላ ሓይሊ ኣብ ውሽጢኹም ኣለኩም ዝበለ እወ እዚ ጳውሎስ ዶ ኣይኮነን ምስኡ ዝቐብኣና ዝበለ እወ ፍለይዎ ኣበዩ ፍለይዎ ብምክንያት ወንጌል ይዛረብ ዘሎ እዚ ንወንጌል ብምግልጋለይ ግን ይድብል ዘሎ ንወንጌል ብምግልጋለይ ክርስቶስ ምቕባለይ ክርስቶስ የድሖን ይምባለይ ኦ ማይ ሎርድ እሺ ብኣይሁድ ሓሙሽተ ግዜ ንርባዓስ ሓደ ጎደል ተገሪፈ ሰለስተ ሻዕ ብሽመል ተዘቢጠ ሓደ ሳዕ በእማን ትቀጥቀጡኒ ሰለስተ ሳዕታ ዝነበርክዋ መርከብ ተሰብረት ለይትን መዓልቲ ናብቲ መዓምቕ ባሕሪ ሓዲረ ወዓልኩ ብዙሕ ግዜ ኣብ መገሻታት ነይረ ኣብ ሩባታት ብፍርሓት ኣብ ከተርቲ ብፍርሓት ካብ ደቂ ዓደይ ፍርሓት ካብ ኣህዛብ ብፍርሓት ኣብ ከተማ ብፍርሓት ኣብ በረኻ ብፍርሓት ኣብ ባሕሪ ብፍርሓት ኣብ ማእከል ሓዋት ሓሶት ፍርሓት እየ ዝነበርኩ ብዕዮም ብፃዕርን ብዙሕ ግዜ ብምንቃሕ ብጥሜት ብፅምኢ ብዙሕ ግዜ ብፆም ብቁሪ ብዕርቃን ነይረ ኣብ ልዕሊ እዚ ኣብ ወፃኢ ዘሎ ኩሉ ነገር ቲኣ ኣብ ፅባሕ ትፀበኒ ማለት ብዛዕባ እቲ ብኩለን ማሕበራት ዘለና ሓልዮት እዩ ቅዱሳን የስ ኣብ ዘለኹ መብዛሕትኩም ምስክርነት ኣለኩ ምስክርነት ደይብልኩም ሰባት ካ ነግረኩም ኣለኹ ደይበፅሓኩም መከራ እንድሕር ዳኣ ኮይኑ ሓንቲ ምክንያት ኣደላትኩም ሳ ከዓ ንኣምላኽ እንዳፈራሕኩም ዶ ትመላለሰለኹም ቸክ ክግበር እዩ ወይ እምነትኩም ሓቢእኩም ትመላለስ ከይትህልው ቸክ ክግበር እዩ ገለ ሰብ ቤተ እምነቱ ኸማን ሓቢ እዩ ቀዳማይ ጢሞቴዎስ 3:12 ረእይዋ እቶም እያ ትብል ንክርስቶስ የሱስ ብፍርሃት ክመላለሱ ዝደልዩ ክርስቶስ የሱስ ተቐቢሎም ብፍርሃት ንኣምላኽ ክመላለሱ ዝደልዩ ክስደዱ ብግዲኦም እያ ትብል ብግዲ ቀዳማይ ጢሞቴዎስ 3:12 ፖስት ግበረለይ መርሃዊ ሓወይ ቅዱሳን ናይ ግድን ስደት ኣሎ ዓለም እምብሽ ኢላይ ትቕበለና እሰይ ኢላይ ትቕበል ናይ ኣምላኽ ኮንኩም ኢላይ ትቕበለናን እያ ንምንታይ ስደት ዋይ ስደት ክልተ ምክንያት ኣለዎ ቀዳማይ መንቀሊኡ ሰይጣን ኢልናዮ ቀዳማይ ተሰሎንቄ 3:5 ማቴዎስ 4:1 ኢልና ካልኣይ ከዓ ንዓና ኣቦና መን ምዃን ስለ ዘይፈለጠት ኣይፈለጠትናን ሓደ ሰብ ነጊረኩም እዮ ኣብ መገዲ ፀኒሑ ኣታ ወዲ ክስቶ ዲኻ ይብለካን እዩ ነቦኻ ንሕደ ይፈልጦ ኮይኑ ጥንቆላ ኣይኮነን እዚ ክጥንቁል ተደይ ኮይኑ ነቦኻ ይፈልጦቲ ኮይኑ ብስእሊ ኮነ ብኣካል ብቪድዮ ኮነ ብቴሌቭዥን ብሜድያ ኮነ ኣደኖ ብቦሮ ተፈሊጡ ኮን ክብለካ ይክእል ተርእዎ ግን ንክስቶ ትመስል ክብሎ ያ ዕል ትበሃል ጓል ኣላትኒ ጓለ እያ ኤግዛክትሊ ንዓያ ትመስል ኤሊም ትበሃል ቆልዓ ከ ኣላትኒ ጓለ እያ ኤግዛክትሊ ንዳ እያ ትመስል ኣብ ገዛሓ ሓደ ወሲድና ኢና ንብል እና ሓደ ግዜ ዕላትን ደዋ ኣቢልዋ ብጎይታ እዩ ተሓውና ያ እወ ኢላቶ ነቦ ክትመስሊ ቅዱሳን ቀዳማ ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-3 እያ ትብል ዓለም ንኣቦ ይፈለጠቶን ኢላትካ ነቦ መን ምዃኑ ከመይ ምዃኑ ይትፈልጦን እያ ስዚ ንዓና ከዓ ይትፈልጠና ኢላትካ ነቦ ደይፈለጠ ከመይ ግር ንዓ ክፈልጠካ ኣይትፈልጠካን እያ ዓለም ኣይትፈልጠካን እያ በዚ ምክንያት ኣይትረባበሹ ክትፈልጠኩም ኣይፃዕሩ ኣፕሪሽት ትገብረኩም ኣይፃዕሩ ከምዚ ዝተውዕሉ ዶ ብገለ ኣቦ ተገልፀሎም ርአዩ ኣታ ኣነሳደካ ነረ ቅሬታ ተስኻ ናይ ኣምላኽ ባኢኸ ኣቴ ሳደኪ ነረ ኣቲ ናይ ኣምላኽ ባኢኺ ኣታ ነገርኩም ባ ነቦ ስለ ዝፈለጥዎ ኤግዛክትሊ ደሳድዎ ዝነበረ ኣማኒ እዮም ዝድውሉሉ ኤግዛክትሊ ደሳድዋ ዝነበረ ኣመንቲ እዮም ፅሕፉላ ኤግዛክትሊ ናባኻ እዮም ዘቕንዑ እሂ ሶሪ ምክንያቱ ኣቦ ስለተገልፀሎም ንዑ ከም ትመስል ዝፈልጡ ቅዱሳን ስደት ኣለኹ ንሕፅሮ ስደት ነዛ እምነት እዚኣ ሰይጣን ብምንታይ እዩ ዘናውፃተልኩም ብስደት እምነትኩም እዚ ጳውሎስ እንታይ ይብላ ኣሎ እምነት ተዋሂባትን ጥራይ ኣይኮነን ድበለ ሓልየያ እምነት ምሕላው ናይ እግዚኣብሔር ስራሕ ኣይኮነን እምነት ምሕላው ናትኩም ስራሕ እዩ እምነት መሃብ ናትኩም ስራሕ ኣይኮነን እምነት መሃብ ናይ እግዚኣብሔር ስራሕ እዩ ሮሜ 12:3 ንነፍሲ ወከፍ ተዋህቦ እምነት እያ ትብል ነጊረኩም እየ ይሁዳ 1:3 ንኩልና ተዋህበ እምነት እዩ ድብል ይሁዳ 1:20 ንኩሎም ቅዱሳን ተዋህበ እምነት እዩ ዝብል ገላትያ 5:22 ኣብ ነፍሲ ወከፍ ኣማን ዳሓደረ መንፈስ ፍቅሪ ህዳ ዝፈለ እምነት ኣለኩም እዩ ዝብል ካልኣይ ጢሞቴዎስ 1:4-7 እዛ እምነ እዚ ኣባኻ ነራ ኣብ ዓባይካ ኣበዲኻ እዩ ዝብል ኤፌሶን 2:8-9 ብእምነት ብፀጋሐኩም ስራሕንኩም እዚ ከዓ ውህበት ኣምላኽ እምበርካ ኣባኻትኩም ኣይኮነን እዩ ዝብል
قالات يا خلت عسرة أنا زلقة وحج بتزف كرن بأمنت بيسوس كريستوس يزبل إذا أمنت ما هب نعجز أبيهريا أمنت ما هب نعجز أبيهريا تزغبرت أمنت قال بيتروس حدا خاب حارس كعسلسته هي بكم نعجز أبيهر بس عباد دي تلك الزارة بايدلني نعجز يكونن أرستونا يكونن جود مس هابكم نعجز أبيهر حلو واجني لك أمنت يجن حلي يا لك تلاقي أستوى علو بس أنا أديكم أبتكزيت بأكل أم درس لازم نبرة كريستوس يسوس بأكل لازم نبرة تلاقيت ألات يفو لقاس إسران كلتن تايلو لقاس إسران كتر أيوة بيتروس بيتروس يلو كريستوس يسوس أوه سيد أنس أمنتك هو كحياة حسيبني كم سرنا كتكا كتفا زامنتك زامنت زامنتك يسوس تسق إلو ميت تسيو يسوس هوتيو يسوس سلاميو يسوس عرفتي دبل أمنت وان دين تايم دبر هالك ها كتكا عدليك بدي موتو طلع يلا ما كرب زحلك الهوت مقلال شنكت سئنت اميت هيدي قبرت علي عقلها تصبلك زيرو سيطان مسجنزب متحازي يقولون قزاي وسيد اللي سيطان اب قزا دي دنبر تاخو قبرو قزا سيطان سلامي وسيدو احانشي شواري سيطان سلام دا امو بانك اللو ودق امو تسلام دا امو تقل بانك او يكونن زيركي زيركي زيركا زيركا قنزب مستوزده سلام مستوزده عرفت مستوزده موت مساعته بقزا زيركا زيركا افتا تا كتكحيد عليك تا امنت اتياك دربي عليك نبايد متس تسألا اي اليو سيطان كحكا تمني لك تدليتو هرفانو هن افوها هابلو تسبن بس امنتك بها خوزده اليو انا قنت قل يلك هاي لقاس اسران كلتن رأيوه تسألا اي تايد اللي هتلكم امنتكم امنتكم ادالي لو مشيتو سيخ زارب كردسان ثلاثة حدا لوكاس إسران كتن ثلاثة حدا سم أون إنه سيد أن كم سرنا كحكم تمني سرنا ما حير ترديكم الله أنا جن أمنت كحي تطف ما أنت خالم منكم نستخدم ما مستملس كان حوات كات أنا نعيم الله تكحجيل نات نهوة نحيز ورد الأمنت ناي ما تحك زارب كله صادق بأمنت يزن بريزيل رومي حدا عصر شوعت من برينا أمنت تأمر مسرحنا يكونن تقولت كم اللي سنقول بري يكونن من بريو من بري فقط أفتنا إجزي أبير علمس من بري فقط ليسنس أمنتي صدق أملاخ تعد جلا واتي كل نيجنز بري إكستايسي أنت كارنسي سي أمنتي من قست سماي دبهال توكا كارنسي سي من قست سماي ناتك تكون دجبرة كارنسي سي أمنتي أمنتي امنت ابغانت موص اب حومات مفواس صلوتا من ملا سر حيل ترا يكونن منبر فقاد اب حدا عدي منبر فقاد هليكا كم تنبر ديبلكا خمت وصلك ابتنا اغزي ابير علم كريستوس سئلو ما يتسيو هيوتي سلامي زبل امنت ساعتن برك ادلا سرحكا يكونن برك ادلو اب اغزي ابير تقبالنت كلوكا زغبري ابناتو منغست خا لايسنس دوها بكا تيكيت كلوكا زغبري ابال نايت منغستي ابال نايت علم نا اغزي ابير علم زغبري كذا امنت زي شيطان زي اخوز دالو زغبركم تخاتاتلتنا منالبات لوم معلتي كريستوس يسوس كمتي هيوتو زهبني هيوتيك بودلي امناي نصح صلوت كصلي دلي اتولو اذا انا زولو قال ددحر دغنا قد ما املاح نغرا غويتا يسوس يمسكنا كالو قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنيا غناخه نسغاس لي كتبل قاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كانت سيكاون ابيمان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتى فطرت كوينه باسم يسوس امين.